السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت کیا ٹھیک ہے؟ میں محمد شیراز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، اڄ ذرا میکوں نزلہ ہے تے اتھاں سنگ تے سرکار ہے تھوڑا تھوڑا۔ تے اڄ میں سویرے سویرے نال گھاہ کپݨ آیا ودا ہم ٻکری کیتے، ٻکری کھندی نہ پئی۔ او کھوہ توں کپݨ آیا ودا ہم، میں کہ دوستیں نال شیئر کیتی آواں۔ تے اے جیڑھی زمین پئی ہے نا، ایہا ہے تماکو جتھاں میں رہایا ہم، نال مسجد ہئی، تہاکوں ݙسیا ہم، پروں ٻوہڑ اݙیں ڄلدا پیاں، گھاہ ڄل کپینا۔ تے ہیں جا تے تماکو رہایا ہم، ہݨ ہل مروا سٹیم، اے بر زمین پئی رہسی۔ ایندے پروں ݙیکھ گھنو، او آلی جی، او مکئی ہے وے، دربھے دے پروں ݙیکھو، او مکئی ہے ساری۔ اے یعنی وکئو ہے۔ تے ایݙو حالی چریاں پئن، ہل لڳے ڳئے نی، بر پئی ہے جیݙو کیݙو۔ تے اݙو جتھاں اساں میچ کھیݙدے ہاسے، تے اتھاں ڄݨکاں نی، او ہی چریاں پئن۔ تے ڄلداں گھاہ کپینا، تہاکوں اتھوں دا ماحول ݙکھلینا، کھوہ چنڳی طرح تے شیئر کرینا تہاݙے نال۔ مسجد ہک دفعہ ولا ہی ݙکھلینا، مسجد دے اندر اچ کیا کیا تھیا پئے، کیویں بݨی پئی ہے تے کیویں نظام ہے مسجد دا۔ ڄل کے ݙکھلینا تہاکوں۔ اے سامݨے ݙیکھو، وچ ٻوٹیاں وی کھڑیاں ہن تے مسیت کھڑی ہے تے ایݙو کھجی وی ہے پئی چھوٹی جاہ نال۔ ݙیکھو، اے ہݨ میݙے کھوہ دا ماحول ہے، سویرے سویرے the time ہے۔ میں کہ گھاہ کپݨ وینا پیاں، دوستیں نال شیئر کیتی آواں۔ میݙے او دوست، او وی ݙیکھ گھنن جو ہݨ میں کیڑھا کم کرݨ آیا ودا۔ بس میݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے مسیت اساں آ ڳیوں، ݙیکھو، اس تاݨی جتیاں، اے ݙیکھو، اے جیڑھی کندھی تہاکوں چھوٹی ݙسدی پئی ہے، اس تاݨی صرف اساں جتیاں لیندوں۔ اڳوں جیلے ویسوں، جتی لہا تے ویسوں۔ اتھاں تے پئی کھڑا۔ تے اے میں ݙیکھو نلکا ہے وے۔ اے نلکا ہے، ݙیہدے پئے وے۔ ہاں، پاݨی وی ہے پیا، میݙے کنے گھڑدا نہیں ہے کھد نال۔ اے ݙو واش روم بݨے ہوئے ہن، جیکوں اساں لٹرین آہدوں اپݨی سرائیکی زبان وچ۔ اتھاں ٹوٹیاں لوایاں نے، ولا پٹ سٹے نے، پتہ نہیں کیوں، ولا نلکا لوائے نے۔ کوئی وجہ ہوسی، میکوں تو پتہ کائنی۔ ہݨ ایہو نلکا لڳا کھڑا ہے، ہا، وضو شضو کرݨ کیتے تے ہتھ منہ دھووݨ کیتے، پاݨی پیوݨ کیتے ایہو نلکا لڳا کھڑے۔ ولا کوئی بالٹی وغیرہ چاندن، اݙیں ہن صفائی کرن ہن، ترکا مرن ہن۔ تے ترائے ٻوٹیاں تہاکوں ݙکھا لیواں۔ اے ترائے ٻوٹیاں وے۔ اے ترائے ٻوٹیاں تے اندروں موڑو، اے تہاکوں ڳلی گھدی ڄلداں۔ اے ݙیندو۔ اے ݙے ݙیوا ٻلدے۔ تے اے یعنی دریاں ہن چھوٹیاں چھوٹیاں۔ اے قرآن شرآن ݙیں رکھدے رہنوں، بجلی دا نظام وی ہے پیا۔ ݙو کمرے ہن۔ تے ایݙو جیڑھا میں آیا ودا نا، اے برآمدہ ہے وے۔ ایݙو کھولا ہے پیا اتھوں وی۔ ایݙو ݙیکھ سڳدوں، ہوا آوے پئی۔ اتے برآمدے تے پکھے تے کائنی لڳے پئے۔ تہوں ولا اتنا ویلا گیپ رکھے نے، ویلی ہوا آوے پئی، ایݙو وی، ایݙو وی۔ ہݨ دوستو، تہاکوں ڄلداں اڳوں دا ماحول ݙکھلینا۔ اے دوستو، ݙیہدے پئے وے مکئی ہے ساوی چوچ، صرف اتوں قطرہ ہک خراب تھی پئی ہے، جیڑھی سٹے آلے پاسوں اتوں سٹا کڈھی پئی ہے، پیلا ہے، اتوں ذرا خراب ہے تے تلوں ساوی چوچ ہے، اونویں لاتھی ہے۔ اے دربھ کے جیڑھے تھئے پئن، ݙیکھو، میں ہݨ سڑک تے آ ڳیا۔ اے ݙیکھو، اے دربھ کے جیڑھے تھئے پئن۔ ہݨ تہاکوں ݙکھا لیاں، پرے کنے نہ پئے ݙسدے ہن۔ میݙے قد کنے وݙے اچے ہن، ݙیکھو۔ مکئی دے برابر ہن اے دربھ۔ اے دوستو، ٻنا تہاکوں ݙسدا پئے، ایݙو میݙی تے ایݙو مٹیاں آلی تے۔ اتھاں ہک وݙا درخت ہا، ہیں جا تے سڑک دے نال۔ وݙا اچا درخت ہا، میں سارا ݙینہہ اتھائیں ٻیٹھا رہنا ہم، ہیں ٻنے دے اتے۔ ایݙو تے ذرا رہنے کائنا ہن اوئے۔ پہلے دی ڳالھ ہے، جیلے میں ٻہوں چھوٹا ہم، ہوں دی ڳالھ پیا ݙسینا، تے ایویں تے ہی میں ٻنے تے ٻیٹھا رہنا ہم، چھاں ہوندی ہئی ٹھڈی ٹھڈی۔ ہݨ او پٹیج ڳیا تے ہݨ او پل تے تہاکوں ݙسدا پیا ہوسی۔ اے گھاہ کپیندے پئن تے اے پل تے ہݨ وݙا سارا اتھائیں اساں ٻہندے رہنوں۔ پہلے میں اتھائیں ٻنے تے ٻہندا ہم۔ اتھائیں وݙا سارا ہا، ہݨ پٹیج ڳیا ہے۔ جا ہی نہیں ݙسدی ٻیلی اتھاں درخت ہا یا نہ ہا، پتہ ہی نہیں لڳدا۔ تے اے ݙیکھو، اے کھجی ہے وے، سپیاں چاتی پئی ہے، چھوٹیاں چھوٹیاں۔ اے ݙیکھ، تہاکوں نزدیک ݙکھا لیواں، اے ہلیاں۔ اے گندوڑے چھوٹے چھوٹے تھئے پئن، جیلے وݙے تھیسن، ولا ٻال وٹے شٹے مار پٹیسن۔ لیکن ایں کھجی اچ ڳکڑ کائنی ہونی۔ اے تہاکوں ݙس ݙیواں۔ پتہ نہیں کیوں۔ دوستو، اے تلے پئے کائنی، تہاکوں ݙکھا لیواں۔ تلے کائنی ڈھٹھے پئے۔ ایندے وچ، پنڈ دے وچ ڳکڑ کائنی ہونی، ولا مٹھی کھنڈ ہونی ہے، گندوڑے وی مٹھے ہوندن۔ حالی تے ٻہوں چھوٹے ہن، جیڑھے وݙے تھی ہوسن، ولا پٹیسوں۔ کھجی یعنی ساݙی اپݨی ہے، میݙی زمین ہے کھڑی ہے۔ تے ݙیکھو، اے ہݨ اتھوں کنے مسجد ݙیکھ گھنو، اے گھاہ ہے وے سامݨے ݙسدا پیا تہاکوں۔ اتھاں اساں گھاہ راہدے پیوں، اتھاں او کپینوں۔ تے بھرا میݙا کپیندا پئے، ݙاݙا وی تے چاچو وی، او وی کپیندے پئے۔ اے ݙیکھو، او ترائے ڄݨے ٻیٹھن وے گھاہ دے وچ۔ قاسم وی اوہا کپیندے پئن۔ اے ٻیاں ݙو ٻکریاں کھوا ڳیوں، مطلب ٻئی پروں والی کسی والی کھویندے پیوں۔ اتھاں او کپیندے پئن، موٹر سائیکل اتھاں کھڑن، ہوندے اتے ولا لݙ ڄلسوں۔ میں تے اونویں ٻکری تے ایہے جیڑھی تھٻی کپیساں، تے او وݙی ساری ڳنڈھڑی، ݙو ڈھانڈ ہن وݙے، وݙا مال، ہوندے کیتے کپیندے پئن۔ سویرے سویرے نال ݙینہہ ٹھڈا ہے، سویرے سویرے نال ولا پچھے ݙینہہ دا گرمی تھی ویندی ہے، گرمی زور دی تھی ویندی ہے، ولا کوئی کم تھیندا نہیں، تہوں میلی ویلے تے اساں کپ رکھوں۔ ایݙے وݙی ڳنڈھڑی کپی لاتھی ہے۔ ایݙے ݙیکھو۔ دوستو، ہݨ تہاکوں پورا میں اپݨا کھوہ پھرا آیاں، پروں توں مکئی وی ݙکھال آیاں، مسجد ݙکھال گھدم، کھوہ اپݨا پھروا گھدم، گھاہ وی ݙکھال گھدم۔ میں امید کریناں اے ویڈیو ٻہوں تہاکوں چنڳی لڳی ہوسی۔ میݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، لائک شیئر لازمی کریسو۔ تے ہݨ میں اتھاں ذرا ٻنے تے ٻہہ ڳیاں، صحیح کردا پیاں۔ سویرے سویرے نال اتھوں کنے اس تاݨی ٹر آیاں، ولا پچھے ڄلساں۔ میں ٹردا وداں سویرے سویرے نال۔ دوستو، تساں وی ایویں ذرا ٻاہروں سیر کرݨ آئے پئے۔ سیر یعنی میں کریندا وداں، تساں ہݨ تہاݙے نال کرویندا وداں، تہاݙی کرویندا وداں۔ تساں اوویں ٹردے تے کائنوے ودے، بس ݙیہدے ٻیٹھو میݙا دیہات۔ تے میں ہݨ سیر کر آیاں، سکون نال اتھاں ٻیٹھاں چا، ولا اٹھساں ڄلساں، ولا گلاس پاݨی دے پیساں، پچھے بس۔ دوستو، میکوں سبسکرائب لازمی کریسو۔ اڄ ولا ٻیا کوئی کم کریساں، او وی تہاݙے نال شیئر کریساں۔ ڄلدے اڳلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔